كورانن كوراتن تملي سمس يلهم كعب سلام صنح حقانينا حزي تن حاد الجورم ليوحنس ونجلي لرأي يوحنسي حاد الجورم تاي لولينا نري أما خلقت يوم سي لخلتهم طرح لمساسلوهم بزحات نجارات نيو لنا نينا كافتهم بزحات عسرت حدا حسر بيلنا نرينا حدا قال نبل ني እግዚአብሔር ወልድ መጸውዕ ኮይኑ ልተጠቀመሉ ዮሐንስ ወንጌላዊ ጥራሕ እዩ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 1 ቁጽር 1 ቁጽር 14 እንዮ ኣብ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 1 1 5 ቁጽር 7 ኣብ ራእይ ዮሐንስ 19 13 ቃል ኢሉ ማለት እዩ እግዚአብሔር ወልድ ኢየሱስ ክርስቶስ ቃል ኢሉ ልጸውዐ ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ ኣብ ራእዩ ኣብ መልእኽቱ ኣብ ወንጌል ኣብ ሰለስቲው ቃል ኢሉ ወንዮ ስለዚህ ዮሐንስ ወንጌል ንሙኻኑ ሊቃውንቲ እዚ መረዳታ እዚ መረዳታ ገይሮም ወሲዶም ተጠቂሞም ልንየው ካልኣይ በግዕ ልብል ቅዱስ ወንጌላዊ ዮሐንስ ወንጌላዊ ካብቶም ካልኦት ሐዋርያት ብዝተፈለየ መልክዕ በግዕ ልብል ስያሜ ንጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ሂቡ ተጠቂሙ እዩ ኣብቶም ካልኦት ግን እዚ ስያሜ እዚ ኣይናግንዮ ተግነናለ ኣብ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 53 ቁጽር 7 ነግንዮ ኢና ኣብ ኻሊ ግን ኣይነግኒ ኣብዚ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 1 ቁጽር 29 ቁጽር 36 ነግኒና በግዕ ነዋ በግዕ ለእግዚአብሔር ዘያት ኃጢአት ዓለም ዘያት ወያሴስ ኃጢአት ዓለም ንዓለም ሁሉ ኃጢአት ለርሐ ለወግድ እንሆ ናይ እግዚአብሔር በግዕ ኢሉ ተናገረ ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ ኣብ ራእይ ዮሐንስ ድማ ልዕሊ 25 ግዜ በግዕ ኢሉ ጸውዕዎ ንመን ንጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ራእይ ዮሐንስ ወንጌሊ ናይ ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ ምዃኖም በዚ ምፍላጥ ይከኣል እዩ ቃል በግዕ ኢልዎ ሳልሳይ አሸናፊ ሓቂ አሸናፊነቲ ሓቂ ኢሉውን ጸውዕዎ እዩ ድልና እውነት በአምሓርኛው አሸናፊነት ወይም ዓወትን ሓቅን ኢሉውን ጸውዕዎ ብዘም ክልተ ቃላትውን በተደጋጋሚ አልዕልዋ ኣብ ዮሐንስ ወንጌል ውን ተመሳሳሊ ተናጊሩል ነይሩ ተደጋጊሞም ተገሊጾም ኣብ ራእይ ዮሐንስ ኣብ ዮሐንስ ወንጌል ውን ዚኦም ክልቲኦም ነው ሳልሳ ራብዓይ ሁሉ ልከኣሎ አምላክ ምዃኑ ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ ኣብ ራእይ ዮሐንስ ኣብ ዮሐንስ ወንጌሊ ተደጋጋሚ ተናጊሩ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ሁሉ ልከኣሎ አምላክ ምዃኑ ብግልጺ ተቐሚጡ አበይ ኣብ ራእይ ዮሐንስ አበይ ኣብ ዮሐንስ ወንጌል ብግልጽ ተቐሚጡ ሁሉ ልከኣሎ ምዃኑ ሰብ ሁላይ ካለኝ ሓደ ጊዜ ሰባት ስም ተውጽተለና ኤልሻዳይ አዶናይ አማኑኤል እዚ አይግባይ ንፍጡራን አይዋሃቢ ናይ እግዚአብሔር ስም ስለለኾነ አማኑኤል ብዙሓት ማቲያስ ልባሉ ናይ ቅዱሳን ንሰባት መሃብ ይካልዩ ናይ እግዚአብሔር ግን ሰብ አይዋሃቢ እና ዞም ስማት እዚኦም ተዋሂቦም ንሪኦም ንኣብነት አማኑኤል ማለት እግዚአብሔር ምሳሕና ማለት እዩ ሓደ ሰብ አማኑኤል እንድሕረይልናዮስ ምሳሕና መገይሩ ክኾን አሁን ሓዲሩ ገይሩክ ነበር አዶናይ ንብልተለና ጸባወት ትብልተለና ሁሉ ልከኣሎ ማለት እዩ ሁሉ ልከኣሎ እግዚአብሔር ጥራሕ እዩ ትሕቲ እግዚአብሔር ቅዱሳን ካብ እግዚአብሔር ብልተዋሃቦም ጸጋ ሁሉ ልከኣሎም ይኾኑ እዮም ብጸጋ እዩ ግን ብውህብቶ እግዚአብሔር ስለለሃቦም ዳ ሳቶም ፈጠርቲ ኮይኖም ሁሉ ገበርቲ ኮይኖም ኣይኾነይ ስለዚ ክቡራን ተኸታተልቲ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ስመ እግዚአብሔር ለእግዚአብሔር ጥራሕ ንሃብ ደቅና ብልኽእልዎ ብዓቕሞም ብልምጥኖም بحقي كسرحوا ولا يجيبوهم لصرح سبات كله أمانيل تبالي يحفر يو يحزن إله ماتياس خالي توم نايك زاهير ولدنا يسوع كريستوس سم نايك زاهير سمات ندك سبات كوهاو ليجيبوهم مثل الخنو أدوناي يلشاداي أمانويل تاوس ماتياس لولو سمات وزترفه سمات لخال أي وهاوي لمنتهي خلوا لك على زاهير طرح سل الخنو كدوسان هواريات في فلاير ما كدوس يوحنس وانجيلاوي ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 1 1 ክሳብ 18 5 20 ክሳብ 29 6 ሲሳይ 2 8 ዮሐንስ ወንጌል ማለት እዩ 8 54 ክሳብ 58 ዮሐንስ 10 28 ክሳብ 30 ዮሐንስ 12 41 ዮሐንስ 17 1 ክሳብ 5 ራእይ ኣብ ዮሐንስ ወንጌል እዚኦም ኣብ ራእይ ዮሐንስ ድማ ራእይ ምዕራፍ 1 ቁጽር 5 ምዕራፍ 3 ቁጽር 21 هملا يقصل له راي يوحنس دغاغيمنا ننبو بغز انبيبه للطف خول صعن خونون لزي لك تقميو قدم مبرهره مابنا ملختو تايمسل
أمنتاي درجان يو لون نجر مفلات وسان سل الغنية يعني بس عنه ليس معهم ولا يروحهم من دحر عليهم حزقون نكتريوجو مليسهم تي كاب يوحنس رأي يوحنس معرف حدا قصري حدا كسر رأي يوحنس معرف إسرائيل خلتي لنيه تقللا دقاقي مهم سمعوه وزيهم يوم اللي جلس لنا سلزي يوحنس ونجلي رأي يوحنس لما مساسلهم قال بقى عشان فينا حكي لول قالات كل القالوا أملاك لول حمشاي ونجلاوي يوحنس أبرايو وشتي سمو تغيسيو 4 جزء سمو تغيسو يوحنس ونجل أملاختاتون يصحفي سمو يتغسي لمنتاي نحرينا أو ملاختاتو يا يوحنس ونجلي سمو يتغسى أبرايو طرح لمنتاي تغيسو مخنياتو تايو ندحرينا قدامت ولدنا تايسما يقوري نيروم سمو ما أي تغسي مصحف تصحف له سرح سرح له سي أنا صريح أيوه أيولي لمنتاي ندحرلنا سلتتنا بتهتنا لتمولوا تعجبوا سل الخونو سمو ما يلعلي نيروم قدوس يوحنس ونجلاويون بتمساسالي أو سلسان مليختو أو يوحنس ونجلون سمو أي تغسي لمنتاي تغسي سلتتنا أبرا يوحنس لا لمنتاي تغسو ندحري لازم غنيا زي تريت لنا إزي الغاز على الخون تنيس للخونة نايمن تني توايلك نجر رئيس للخونة من رأي وكبال أنت عنتو ليقو قدوس يوحنس أفورك أنا ببوا لملكت أنتها سكتف صامتها لزام الملكت سي كم جمر يكسم ودات أنا بوا أنا بيخم نايمن مخانا تردوا وياهم هم الولا وزي تنويت زي إذا رأي زي لأنه بابا لسمع كله نايمن مخانا من تان كفلت سمو 4 جزء تغيسيو لقد سأل المسس للخونة يخونن بي ونجلاوي قدوس يوحنس تحتنا وحزبون باجلالص أو أبزي رأي يوحنس زي تحت مخانو بتحتنا هم جلالص أون تحتنا ينصبارقيو نما قلقليو يلو رأي يوحنس معرف حدا وصر حدا نما قلقليو يوحنس التوهب التجلس أيلو خلا أنا حاوخم لخونخو مساختهم حبيرة لا يسوع كريستوس جست الكافل يلو معرف حدا وصر تشعن تون تناجريو سلازي زيهم كلهم من تايم نحرينا تهتنا يلقلص لهم شارشاي قصي لبن قص مالت زي قصنا يو سلازي قصي لولون يوحنس ونجل معرف 11 وصر 4 قليص نيرو أبرا يوحنس ون حدا معرف حدا وصر 16 هم يلو قليص هو قصي يلو سلا قصي شابعي نا إبرايست قالات أكتاتيلو بجريك لا ترجمة هم مصحف قدوس مقمات التلمديو نجر جن قدوس يوحنس أون يلو أبرايو أو لقماتهم هم حدا سلتي أكتاتيلو التطعم يلي قدوس يوحنس ونجلاوي أون يلو أبرايله بتختاتالي بتدقاقامي نا إبرايست قالات لا ترجمة غميتيو يلماس لبلنيو خالوتون تغيسا غميتيو أبرايون معرف 3 وصر 14 معرف 9 11 نيو ألفا أوميغا وزياتهم ناغريك قالاتهم بيتروس كريستوس لولون ناغريك قالاتهم أون جلو تدقاقام تتقيمو لا ترجمة أبراي يوحنسون لا ترجمة ألفا و قدمواي ألفا و يلوس قدمواي دحرواي أنا يبلمو زويتو قداماوي ودهراوي لا ترجمة أغميتيو سلازي نا إبرايست قالات أكتاتيلو بمتقامون ونجلو هم تتقامو أو زون تتقيمو شامناي أبي يوحنس ونجل بترقاقامي التقلصة ناي مسكرنت قداي أبراي يوحنسون بترقاقامي تقليسيو أبي للول حدا خلتك نقرأكم رأي يوحنس حدا خلتا رأي يوحنس حدا وزرت شعنته رأي يوحنس شلشته شعنته أول يلون بترقاقامي مالتي نا مسكرنت نقر معرف حدا تنبتلنا يوحنس سمايتو يلون هاي قدس يوحنس متمك ملوكات كقلت سلو نا يسوع كريستوس مسكر يلوتنا جيرو نيرو سلويتنا من حنا يسوع كريستوس ون أو قرم بيلاطوس نمسكرنا أتو كل مسأخو يلول تناقرو صحيفو لنايو تاشعاي ناي وش تعدي ليكاونتي مالتنا إثيوبيا أرثوذكس كريستيان ليكاونتي بفلاي توم قدامون مالتي ناي قدوس يوحنس ونجلاوي مخانو أو حد ترجميهم أو صلوتهم جليس أمو يوم إنك أبي ساعات كفتي بزحت يصليلو نيروم أو ناي صلوت مصحفهم غيرهم يوسروا نيروم أو ترجميهم زي بصفحات تجليسيو عسراي ناي جريك بيت كريستيانون توفي تعمل جلس يوحنس نابدس يتفتمو كأتي تلو كسرتلو أبركورس التوالد كمزور حوير بوت أسيرو هم نرى ناي إثيوبيا ليكاونت ناوش تعد ليكاونتون زي تتقيمهم اليوم أبركورس حوير بوت أسيرو هم نرى
ቅዱስ ዮሐንስ ዝረአዮ ታሪክ ንአብሮኮሮስ እናነገሮ ፀሓፍ ኮይኑ ሃምል ፀሓፎ አብሮኮሮስ ብፅሕፈት ሃምል ሓገዞ አብሮኮሮስ ጥራሕ ፅሒፍዎ ተይኮነስ ባዕሉ ዮሐንስ ይፅሕፍ ነይሩ አብሮኮሮስ ግን ሓጋዝ ነይሩ ምናልባት ንፀሓፍቲ ታይ የድልዮም ድሕሪልና ሓጋዚ የድልዮም ብርኢ ልቀርፅ ብርኢ ለቅርበሎም ቀለም ልብፅብፅ ብራና ልፍሑቕ ልብራና ልኾኑ ነገራት ለቅርብ ሓጋዚ የድልዮም እዩ አብሮኮሮስ ልዚ ኩሉ ሓጊዝዎ ኣብ ምፅሓፍ እውን ያው ደቀ መዝሙሩ ስለዝኾነ እርግጥ ናይ ሎሚ መምህራን ካብ ቃል እግዚአብሔር ወፃኢ ካልእ ኣይነምህር ለና እምበይ ትህትናኡ ኩሉ ነገሩ ምፅሓፍ ይኹን ምንባብ ይኹን ምምሃር ይኹን ኩሉ ዮም ለምህሩ መምህራን ወለድና ቀዳሞት ወለድና ኩሉ ዮም ኣምሂሮም ቅዱስ አብሮኮሮስ እውን መምህር ኮይኑ ምፅሓፍ ሃምል ተምሃረ ይፅሕፍ ይሕግዞ ሃብ ነበረ በተፈላለየ መልክዑ ብዙሓት ሊቃውንቲ ፅሒፎም እዮም መበል 11 ሄሬኔዎስ ኣብ ናይ ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ ዘመን ነበረ ናይ ቅዱስ ዮሐንስ ወንጌል ንዝቃወሙ ቡድናት ይቃወሙ ሃምል ነበሩ ይገልጽ እሞ ንዞም ልቃወሙ ሲ ምክንያቱ ኣብ ወንጌል ውሽጢ ናይ መንፈስ ቅዱስ ምምፃእ ልገልጽ ክፍሊ ብለይ ምንባሩ ምክንያቱ ይወቕሱ ነይሮም ይብል ናይ መንፈስ ቅዱስ ምምፃእ ናብዚ ዓለም እዚ ምውራድ ሲ ልቃወሙ ነይሮም ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 14 15 ነንብብ ተለና መንፈስ ቅዱስ ክመጽእ ይብሉ ስለልተናገረ ሲ ለዚ መንፈስ ቅዱስ ክመጽእ ይብል ልቃወሙ ነይሮም ኣብ ዘመኑ ኣብ ቅዱስ ሄሬኔዎስ ኣብ ዝነበረሉ ሃዋርያውያን ኣበው ካብ ልባሃሉ ሓደ ቅዱስ ሄሬኔዎስ ኣብ ሃይማኖት ኣበው መእተዊ ሃዋርያውያን ኣበው ካብ ልባሃሉ እኒኦ ካብኣቶም ሓደ ኮይኑ ኣብ ሃይማኖት ኣበው መእተዊ እውን እኒኦ ና መጀመርያ ቅድሚ 300 እኒኦ ማለት እዩ ስለዚ ይቃወሙ ነይሮም ለዞም ልቃወሙ ቡድናት ፓናሪዮን ኣብ ዝተባሃለ ድርሳኑ አሎጎይ ኢሉ ይጽውዖም ለቶም ወገናት ሳቶም እውን ይሟገቶም ሃምል ነበረ ቅዱስ ኤጲፋኒስ እውን ኣብቲ ዓንተ ወለልናዮ ክጽሕፍ ተሎ ሞንታናውያን ስለልኾኑ ሰባት ለዞም ቡድናት እዚኦም እንትገልጽ ናይ ዮሐንስ ወንጌል ራእይ ዮሐንስ ይቃወሙ ስለልነበሩ ለዞም ልቃወሙ ሰባት ቀሪንጠስ ኢሉ ጽሒፉ ብድርሰቱ ራእይ ዮሐንስ ተቐባልነት ክህልዎ ራእይ ዮሐንስ ናይ ዮሐንስ ወንጌላዊ ሃምል ኾነ መጻሕፍቲ አምላካውያት መጻሕፍቲ መንፈሳውያት እስትንፋሳተ እግዚአብሔር ተባሂሎም ካብ ዝጽውዑ መጻሕፍቲ ምዃኑ ጠቂሱ ደጋጊሙ ተናጊሩ እዩ ስለዚ ኣብ ቤተ ክርስቲያንና ውሽጢ ቤተ ክርስቲያንና ክህሉ ካብ ልግብኦም መጻሕፍቲ ሓደ ራእይ ዮሐንስ እዩ ጽሓፉ ድማ ቅዱስ ዮሐንስ እዩ ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ እዩ ጽሒፍዎ ንኣብነት ዘን 11 ዝርዝር ረአና እምበይ እንድሕር ንወስኽ ኢልና ኣብ ውሽጡ ተኣትዩ ተለና ምስ ዮሐንስ ወንጌል ኣይንመስል በሃመይ ከይመሳሰል ላረአና ንኸዲና እና ጸሓፊኡ ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ እዩ ካብኡ ኣበይ ተጻሒፉ ልብል ኣብ ቀጻሊ ንርኢና ስለልነበረና ግዜ ኣምላክና እግዚአብሔር ክብሪ ምስጋና ይብጽሖ እዚ እውን ልክንሰምዕ ኣነ እውን ክናገር ሰማዕቲ እውን ሰሚዕኹም መንፈሳዊ ስራሕ ሰሪሕኩም ናይ መንግስት ወረስቲ ኢል ክትኾኑ ኣምላክና እግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ይኹን ወስብሐት ለእግዚአብሔር ንሕናውን ንከታተል ኣለና ሼር ላይክ ሳብስክራይብ ፎሎው ታፕ ምባል እውን ኣይንርስዕን ከይትርስዑ ንስኻትኩም እውን ይቕን የለይ